سائين منهنجا خوبصورت شاعر ايوب کوسي ڪيڏو نه زبردست چيو آهي ته هوا ان کان پڇو ڪنهن لاء ٽڙيو آهين. هوا ان کان پڇو ڪنهن لاء ٽڙيو آهين، گل چيو هر ان اک لاء جنهن ۾ ڪنوارو عشق ڪر موڙي ڪجهه چوڻ جو آرزومند آهي. هوا پڇيو توکي ويساهه آهي ته تون آرزوء جي تڪميل تائين زنده رهندين؟ گل مرڪي چيو، عشق تڪميل تي پڄڻ جو ڪڏهن به قائل ناهي رهيو. عشق دل کي دل جي چميء جي ڇهاء جي محبوب سرگوشي جو ريشمي داستان آهي. هوا اهو سوچي ڪن ڪارن ڊگهن زلفن ۾ لڪي وئي ته عاشقن ۽ باغين کي سمجهڻ هر ڪنهن جي وس جي ڳالهه ناهي. صدين کان بيتاب هوائن ويراڳي شامن ۾ سوين چڙا چميا آهن ۽ سوين سياحن انيڪ دڙا گهميا آهن ۽ وهندڙ پاڻي جي بيقرارين اڻ ڳڻيا گهڙا ڇهيا آهن. پر سچ اهو آهي ته روح ۽ اکين جي موهه ٿڌو ٿي ڪٿي به ستو ناهي. اڄ تائين پيرن پنڌ جي پڇا ناهي ڇڏي ۽ نهارن جي سفر جي ڪاپ پڄاڻي ناهي ٿي. روح جي بانسريء جي صدا اڃا تائين ماٺ جي ٻوڏ ۾ ناهي ٻڏي. پوء هج آسمان ۾ ستارن تي مسافرن جون پيل نهارون هجن يا ڪي درياء جي ڪنٺ تي اڏيل ڪنهن گهر جي ٻاهر بيٺل ملاح ڇوڪري لهندڙ سج کي ڏسي مرڪيو هجي. يا ڪنهن گمنام شاعر جي اکين سروء جي آڌيء ۾ نئين پرڻيل ڪنوار جي مرڪ جهڙي ڪنهن ستاري کي کڙندي ڏسي ڪنهن کي ياد ڪيو هجي. ان سار روپ ۽ منظر کي ڪا معنيٰ نه هجي، ڀلا اهو ڪيئن ٿو ٿي سگهي؟ ماڪ ۾ پسيل نئين رلين جهڙو ڪنوارو پيار ڪو نظم، ڪو ناول نه ٿو بڻجي ته اها ڪا وڏي ڳالهه ناهي. رڻ ۾ ٽڙيل ڪنهن گل کي ڪا اربيلي نيار نه ٿي ڇهي ته اهو ڪو سانحو نه آهي. مدت جو آر ماڻهن ۽ عاشقن جي انتظاري کي سولي ڪيو ڇڏي. اها به ڪا نئين ڪٿا ڪانهي. روح جو آسمان ڪڏهن به پوڙهو نٿو ٿئي. ڪجليون ڪڪريون وسن نه وسن پر زمين آس جو سارنگ من جي ڳچيء مان ناهي لاهيندي. نراڙن جي لڪيرن ۾ ستل ڀٽائي جي سر معذوريء جهڙو زمانن جو درد ڇا ٿيو جو ڪنهن مصور کان اوجهل رهيو، ڇا ٿيو جو بارش ۾ ڪنهن پوڙهي ماء جي ڀڳل ٻانهن جو سور ڪنهن موسيقار جي ڌن ۾ اچي نه سگهيو. ڇا ٿيو جو ڪنهن ڌنار جي اکين پراڻ جي پوٺن تي ڪن ڀڳل چوڙين جي ٽڪرن کي نه ڏٺو. اهو سڀ ڪو نئون الميو ناهي. جتي سپون اس ۾ سڙن ۽ اکيون راتين ۾ ٻرن اتي اها ڪا نئين ڳالهه ناهي پر سچ اهو آهي ته معنيٰ هر شيء کي آهي. اهو سمجهڻ گهرجي ته عشق، سچ، سفر معنائن جا محتاج ناهن هوندا. چانڊوڪين جهڙيون معنائون جن جو روح هجن اهي سفر اجايا ناهن، اهي ته گلابن جهڙا آهن. ڪتاب ۽ ڪفن جي خريداري ۾ فرق اهو آهي ته ڪتاب خوشي سان خريد ڪبا آهن ۽ ڪفن مجبوري ۾ وٺبا آهن. عشق فقط اهو انسان ڪندو آهي جنهن کي پنهنجي وجود ۽ ٻئي انسان جي وجود جو هوش هوندو آهي. جنهن کي پنهنجي ۽ ٻئي جي وجود جو هوش ناهي هوندو اهو عشق ڪري ئي نٿو سگهي. چيس چانڊوڪيون راتيون آهن نٿي اچي سگهان ۽ چنڊ لڪي ته پوء توکي اچڻ جو چونديس. مون چيٽ جي پوري اڀريل مدهوش چنڊ کي ڏٺو ۽ منهنجي من ۾ کل ڪاهي پئي. ڇو جو مدهوش چنڊ مون کي جوڳين جي قبيلي جو سردار مکي ڪرمون جوڳي لڳو، جنهن جي هڪڙي عقابي نهار ڪنوارين جوڳياڻين جو هانء ڏڪائي وجهڻ لاء ڪافي آهي. انيڪ اکيون اميدن سان هونديون، جيڪي لڙڪن جا ڪچا ٻار ڪيرائينديون رهنديون. هي جيڪي سختين جا سفر آهن، سي ڄڻ ته بڍي جا ڪڪر آهن.